بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەتىڭ دەرسىمىزنىڭكى ئاخىرسى بولاپ، بۇنىمۇ داۋاملاشتۇرماقچىمىز. ئەمدى ئۈچىنچى، ما يجب على المكلف وأقسام الحكم العقلي. ما يجب على المكلف وأقسام الحكم العقلي. مۇكەللەپكە ۋاجىپ بولغان نەرسە ۋە ھۆكمۇل ئەقلىينىڭكى قىسىملىرى دەيدۇ. قال الناظم رحمه الله: فكل من كلف شرعا وجبا عليه أن يعرف ما قد وجبا لله والجائز والممتنعا ومثل ذا لرسله فاستمعا. شەرئەن تەكلىپ بېرىلغان كىشىنىڭ ھەممىسى ۋاجىپ بولىدۇ-دە، ئۇ كىشىنىڭ ئۈستىگە ئاللا تائالا ئۈچۈن چوقۇم ۋاجىپ بولغان نەرسىنى تونۇش ۋاجىپ بولىدۇ. ۋە جائىز بولغان نەرسىنى ۋە مۇمتەنى بولغان نەرسىنى، نېمە ئاللا تائالا ئۈچۈن دۇرۇس، نېمە ئاللا تائالا ئۈچۈن مەمنۇ، بۇنى تونۇش ۋاجىپ بولىدۇ دەيدۇ. كىمگە دېسە، شەرئەن تەكلىپ بېرىلغان كىشىنىڭ ھەممىسىگە. ئەمدى مۇشۇنىڭ ئوخشىشىنا قانداق بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. مۇشۇنىڭ ئوخشىشىنى، ومثل ذا لرسله فاستمعا. ئاڭلاڭ، مۇشۇنىڭ ئوخشىشىنى ئاللا تائالانىڭ پەيغەمبەرلىرىگىمۇ ئاڭلاڭكى، مەسىلەن، ئاللا تائالانىڭ پەيغەمبەرلىرى ئۈچۈن نېمە ۋاجىپ بولىدۇ؟ نېمە دۇرۇس بولىدۇ؟ ۋە ئۇ پەيغەمبەر ھەققىدە نېمە مەمنۇ بولىدۇ؟ بۇنىمۇ تىڭشاپ قويۇڭ دەيدۇ. المعرفة لغة واصطلاحا. مەرىپەت دېگەن مەيەدە، مەرىپەت دېگەن لۇغەتتە، تىلدا ۋە بۇ تەۋھىد ئۆلىمالىرىنىڭ ئۆرپ-ئادىتىدە، المعرفة في اللغة الإدراك والعلم. مەرىپەت دېگەن بۇ تىلدا بىر نەرسىنى بىلىش دەيدۇ، ئىدراك ۋە ئىلم. وفي الاصطلاح المعرفة والعلم معناهما واحد، أي مترادفان، وهي الإدراك الجازم المطابق للواقع الناشئ عن دليل. ئەم ئىستىلاھتىكى بۇ مەرىپەت دېگەننىڭ ئىستىلاھتىكى مەنىسى نېمە دېسە، مەرىپەت ۋە ئىلىم ئىككىسىنىڭ مەنىسى بىر گەپ. أي مترادفان، بىر-بىرسىگە بۇلار نېمە، مىنگىشىپ تۇرىدىغان مەناداش كەلىمىلەر بۇ. مەرىپەت ۋە ئىلىم دېگەن. ئۇ بولسا، يەنى بۇ مەرىپەت دېگەن چوڭ بىر نەرسىنى ئىدراك قىلىش، بىلىش. الجازم، بۇ قەتئىي تۈردە 100% شەك-شۈبھىدىن خالىي ھالدا بىلىشكى، بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن. بۇ ھېلىقى ئۆزۈڭ چۈشەنچىسى ئۇيغۇن بولۇپ، ئەمەلىيەتكە مۇتابىق بولمىسا، ئۇنى نېمە دېگىلى، مەرىپەت دېگىلى بولمايدۇ. ھەم ئۆزۈڭ چۈشەنچىسىگىمۇ ئۇيغۇن، ئەمەلىيەتكىمۇ ئۇيغۇن. المطابق للواقع. الناشئ عن دليل. دەلىلدىن پەيدا بولغان بولسا بولىدۇ ئۇنىڭكى ئىدراكى. دەلىلدىن پەيدا بولماي، مەن پالانىدىن مانا دەۋاتىتتى، پۇستان ئادەم مانا دەپتىكەن. مەن شۇنىڭغا بىنائەن مانداق بىر نەرسىنى تونۇپ قالدىم يا بىلىپ قالدىم دېسە، بۇ نېمە بولمايدۇ؟ ئۇ مەرىپەت بولمايدۇ. ئۇ پەقەت لېكىنلاملا باشقىلاردىن بۇ نەرسىنى ئاڭلاپ، ئاڭلىغان بولىدۇ-دە بۇ. بۇ ھېلىقى تەقلىد قىلغان بولىدۇ، مۇقەللىد بولغان بولىدۇ، باشقىلارغا تەقلىد قىلغان. دەلىلسىزلاملا، باشقىلارغا يۈزلىنىپلا ياكى باشقىلاردىن ئاڭلاپلا شۇ نەرسە، شۇنىڭغا ئېسىلغانلىق بولىدۇ. بۇنىڭ ئۆزىنى مەرىپەت دېيىلمەيدۇ دەيدۇ. الناشئ عن دليل دېگەنچە دەلىلدىن پەيدا بولغان. ئۇ نېمە؟ ئۇ ئىدراك. يەنى دېمەك، بۇ الناشئ عن دليل دېگەن بۇ مۇقەللىدتىن ئېھتىراز. باشقىلارنىڭ گېپىنى ئاڭلاپ لېكىنلاملا، شۇ ئاڭلىغان پېتى ئۇنىڭكى دەلىلىنى بىلمەي لېكىنلام، چىقىرىپ بەرگەن ھۆكۈملىرىگە مۇستەھكەم ئېسىلغانلىقنىڭ ئۆزى نېمە بۇ؟ الناشئ عن غير دليل بولدى. دەلىلسىز پەيدا بولغان نېمە بولغان بولدى؟ بۇ بىر ئىدراك بولغان بولدى. الناشئ عن دليل دېگەن ئۇ دەلىلدىن بىلدى زادى. نېمە ئۈچۈن، نەدىن، نېمىشقا؟ ئۇنى ھەممىنى تولۇق بىلدى زادى. ئۇنىڭ ئۆزى نېمە؟ مەرىپەت دەيمىز دەيدۇ. شرح التعريف، تەرىپنىڭ شەرھىسى. بۇ يەردە بۇ مەرىپەتنى نېمە دەپ تەرىپ قىلدى؟ الإدراك الجازم المطابق للواقع الناشئ عن دليل دەپ. بۇ تەرىپ بولدى. الإدراك، بۇ يەردە بۇ جىنس تەرىپ بولدى. جىنس دېگەن نېمە ئىدى دېسە، بىز مەنتىقتا دەپ ئوقۇپ ئۆتكەندەك، كلي مقول على كثيرين مختلفين في الحقيقة في جواب ما هو دەپ. ھەقىقىتى ئوخشاشمىغان كۆپ نەرسىگە دېيىلىدىغان نەرسىنىڭ ئۆزىنى بىز جىنس دەيدۇ. جىنس دېگەن كلي مقول على كثيرين مختلفين في الحقيقة في جواب ما هو. بۇنى ئۆزى جىنس دېدى. ئەمما ئەل-ئىدراكۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ تەرىپتىكى بۇ جىنس دەيدۇ. ئۆز ئىچىگە ئالىدۇ، بۇ جازىم، غەيرىي جازىم، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. چۈنكى كۆپ نەرسىگە دېيىلگەندىن كېيىن بۇ جىنس دېگەننى. ھەقىقەتەن مۇختەلىپ بولغان نەرسىنى ئۆز ئىچىگە ئالغان بولغاندىن كېيىن، جىنس دېگەنلىكنى ئۆزى ھەممىنى ئۆز قوينىغا ئېلىش دېگەن بولدى. جازىم بولسۇن، ئۇ مۇكەللەپنىڭكى ھەققىدە، ئۇ ھەققىگە جەزم قىلغان بولسۇن ياكى جەزم قىلالماي تەرەددۇت بولسۇن، ھەممىنى جازىم، غەيرىي جازىم، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ بۇ ئىدراك. ئەل-جازىمۇ، ئىدراك دېگەن گەپ ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان بولدى. ھەم ئەل-جازىمچۇ، بۇ بىر پەسىل بولدى ئەمدى بۇ. بۇ يەردە بىر تەرىپ، جىنس ۋە پەسىلدىن پۈتەتتى. بىز ئۇنى مەنتىقتا ئوقۇغانتۇق. ئەل-جازىمۇ دېگەن گەپ بۇ قەيدۇن. ئەل-جازىمۇ قەيدۇن فىت-تەرىفى. يخرج به الظن وهو إدراك الطرف الراجح. جازىم دېگەنلىك تەرىپاتتىكى بۇ بىر قەيت بۇ. بىر پەسلى بۇ. چىقىپ كېتىدۇ بۇ جازىم بىلەن زان چىقىپ كېتىدۇ. زان دېگەن بىر نەرسىنىڭ ئۆزىدە 60% ۋە 60تىن سەل يۇقىرىراق، 65%، 70% ئەتراپىدا بىر نەرسىگە ئېرىشكەننىڭ زان بولىدۇ. چىقىپ كېتىدۇ بۇ جازىم بىلەن زان چىقىپ كېتىدۇ. ئۇ زان دېگەن نېمە دېسە، تەرەپى راجىھنى بىلگەنلىك. ئەگەر 50تە 50 بولۇپ قالسا، ئۇ نېمە بولۇپ قالمايدۇ، راجىھ دېگىلى بولمايدۇ. راجىھ تەرەپ دېگەنلىكنىڭ ئۆزى زادى 50تىن ھالقىپ كېتىپتۇ. 55، 60، 65، 70، بۇنىڭ ئۆزى نېمە؟ تەرەپۇر راجىھ. سەل كۈچلۈكرەك تەرىپىنى بىلىپتۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ بىر نەرسىنىڭ كۈچلۈكرەك تەرىپىنى بىلىپتۇ. ئەمما ئازراق يەنە شەك شۈبھە، ئازراق بىلەلمەي قېلىپ قالغان مەجھۇل يەرلەر باركەن. بۇنىڭ زان بولىدۇ دەيدۇ. دېمەك، بۇ جازىم دېگەن گەپ بىلەن بۇ تەرىپاتتىكى بۇ جازىم دېگەن بۇ پەسىل قەيت بىلەنچۇ زان چىقىپ كېتىدۇ دەيدۇ. ويخرج به الوهم. يەنە بۇ ئەل-جازىمۇ دېگەن، ئەل-ئىدراكۇل جازىم دېگەن جازىم بىلەنچۇ ۋەھىم ھەم چىقىپ كېتىدۇ. نېمە ئۈچۈن؟ وهو إدراك الطرف المرجوح. ئۇ ۋەھىم دېگەنچۇ مەرجۇھ تەرەپنى بىلگەنلىك. زان راجىھ تەرەپنى بىلگەن بولسا، ۋەھىم مەرجۇھ تەرەپنى بىلگەنلىك. بىر نەرسىنىچۇ 40%، 45%، 49%كىچە بىلىپتۇ. ئۇنى نېمە؟ ۋەھىم. تەرەپىل مەرجۇھ جاۋابى. بۇ ھەم چىقىپ كېتىدۇ. ويخرج به الشك وهو استواء الطرفين. ئەينە شۇ تەرىپاتتىكى ئەل-ئىدراكۇل جازىمۇ دېدى ئەنە. ئەي، ئەل-جازىم دېگەن گەپ سۆز بىلەنچۇ شەك ھەم چىقىپ كېتىدۇ. ئۇ شەك دېگەن نېمە دېسە، وهو استواء الطرفين. ئىككى تەرەپنىڭ ئوخشاش بولۇشى. بىلگەن تەرەپ بىلەن بىلمىگەن تەرەپ. 50% بىلەلەپتۇ، 50% قېپىپ بىلەلمەپتۇ. بۇنى ئۆزى ھەم چىقىپ كېتىدۇ. بۇ چۈنكى جازىم دېگەن گەپ بۇنى ھەممىنى چىقىرىۋاتىدۇ دەيدۇ. قايسىسىنى چىقىرىۋاتىدىكەن؟ جازىم دېگەن گەپ بىلەن زان چىقىپ كېتىدىكەن. زان بولسا تەرەپىر راجىھ بىلگەنلىك. ۋەھىم چىقىپ كېتىدىكەن. ۋەھىم دېگەن نېمىسى؟ تەرەپىل مەرجۇھنى بىلگەنلىك. بۇ چىقىپ كېتىدىكەن. يەنە جازىم دېگەن گەپ بىلەنچۇ شەك چىقىپ كېتىدىكەن. شەك نېمىسى؟ ئىككى تەرەپتىن ئوخشاش بولۇپ قاپتۇ. بىلگەن تەرىپى 50% ئىكەن، بىلەلمىگەن نەرسە، بىلەلمىگەن تەرىپى 50% ئىكەن. بۇ نېمە قىلدى؟ شەك بولدى. بۇ چىقىپ كېتىدۇ. دېمەك، جازىم دېگەن بۇ تەرىپاتتىكى قەيتلەر مۇشۇ نەرسە چىقىپ كېتىدۇ دەيدۇ. المطابق للواقع دەيدۇ. الإدراك الجازم. الإدراك الجازم. نەدە قالدى بۇ؟ المطابق للواقع دېگەن گەپنىڭ ئۆزى، المطابق للواقع تەرىپاتتىكەن، ھە؟ بۇنىڭ بىلەنچۇ چىقىپ كېتىدۇ، ئۇنىڭ غەيرىي مۇتابىق چىقىپ كېتىدۇ. يخرج به غير المطابق كجزم الملحد بعدم وجود الله. بىر كوممۇنىستنىڭ جەزم قىلغان ئوخشاش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، ۋەلئىيازۇبىللا، مەۋجۇت ئەمەس ئىكەنلىكىگە بىر كوممۇنىست جەزم قىپتۇ، ۋەلئىيازۇبىللا. بۇچۇ، بۇ ۋەقەگە ئۇيغۇن ئەمەس. گەرچە بۇ كوممۇنىستنىڭ كاللىسىدا، بۇ كوممۇنىستنىڭ كاللىسىدا بۇ نېمە بولغان بولسىمۇ، جەزمىيەتلىك بولغان بولسىمۇ، ئەمما بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەس، ئەمەلىيەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەۋجۇت بولغاچ. المطابق للواقع دېگەن گەپ بىلەن بۇ ۋەقەگىچۇ مۇتابىق بولمىغان بولۇپ چىقىپ كېتىدۇ. كجزم الملحد بعدم وجود الله. عن دليل الناشئ عن دليل دېگەن، مەسىلەن، عن دليل دېگەن گەپ بىلەن چىقىپ كېتىدۇ، يخرج به التقليد، لأنه ليس ناشئا عن دليل، بل ناشئ عن الأخذ بقول الغير على ما سيأتي. بۇ دەلىل دېگەن گەپ بىلەنچۇ تەقلىد چىقىپ كېتىدۇ. باشقىلارغىچۇ ئەگىشىش، قارىغۇلارچە ئەگىشىش، بۇ چىقىپ كېتىدۇ. تەقلىد دېگەن گەپنىڭ ئۆزى قارىغۇلارچە ئەگىشىش، بۇ چىقىپ كېتىدۇ. چۈنكى بۇ قارىغۇلارچە ئەگىشىش دېگەن دەلىلدىن پەيدا بولمايدۇ-دە بۇ. كۆزنى يۇمۇپ لېكىنلا پالان راست دەيدۇ، راستقا ئوخشىمام دەپ لېكىنلا شۇ بېشىنى سەپلا مېڭىپ كېتىدىغان گەپ. بۇنىڭ ئۆزى نېمە؟ تەقلىد. عن دليل دېگەن گەپتىن بۇ تەقلىد بولۇپ چىقىپ كېتىدۇ. بەلكى نېمە؟ بۇ تەقلىد دېگەن پەيدا بولغۇچى نېمىدىن؟ باشقىلارنىڭ سۆزىنى ئېلىشتىن پەيدا بولغان بىر ئۇقۇم. باشقىلارنىڭ سۆزىنى ئېلىشتىن پەيدا بولغان بىر مەرىپەت بۇ. ئىدراك دېگەننىڭ ئۆزى. على ما سيأتي. يېقىندا بۇنىڭكى باياناتى كېلىدىغانغا بىنائەن مۇشۇنداق دەپ تۇرىمىز دېمەكچى-دە بۇ. خوش. حكم معرفة الله، حكم معرفة الله تعالى. ئاللا تائالانىڭ مەرىپىتىنىڭ ھۆكمى. أوجب الله سبحانه وتعالى على كل فرد من أفراد المكلفين معرفته سبحانه وتعالى. ۋاجىپ قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. بۇ دىنىي گراژداندىن بولغان، دىنىي گراژدانلارنىڭ شەخسلىرىدىن بولغان ھەر بىر شەخسىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى تونۇشنىچۇ ئىجاب قىلدى، بېكىتتى. بېكىتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. على كل فرد من أفراد المكلفين معرفته سبحانه وتعالى. بېكىتتى، ۋاجىپ قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇكەللەپنىڭ ئەپرادىدىن بولغان ھەر بىر پەردقە ئاللا تائالا ئۆز نېمىنى، ئاللا تائالانى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىچۇ تونۇشنى ۋاجىپ قىلدى. خوش. والمقصود بالمعرفة هنا معرفة صفات الله تعالى من حيث ما يجب وما يجوز وما يستحيل في حقه تعالى، وكذا الرسل عليهم الصلاة والسلام. وليس المقصود معرفة ذاته تعالى، لأن ذلك أمر لا سبيل إليه، إذ لا يعرف ذاته، إذ لا يعرف ذاته وكنه حقيقته، إذ لا يعرف ذاته وكنه حقيقته إلا هو. مەرىپەت بىلەن بۇ يەردىكى مەقسەت ئۇ نېمە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەرىپەت بىلەن بولغان مەقسەت بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۈپىتىنى تونۇش. بىز مەرىپەتنى تونۇپ تۇردۇق يا، المعرفة لغة واصطلاحا، المعرفة في اللغة الإدراك والعلم دەپ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن. ئىستىلاھ دېگەننى مەرىپەت ۋە ئىلم نېمە دېسە، مۇتارادىپ دەپ بولۇپ، ئاخىرى والإدراك الجازم المطابق للواقع الناشئ عن دليل دېگەن. ھەم مۇشۇ مەرىپەت بىلەن بولغان مەقسەت نېمە؟ ئاللا تائالانىڭ سۈپىتىنى تونۇش. ئاللا تائالاغا، مەسىلەن، نېمە ۋاجىپ بولىدۇ؟ ئاللا تائالا ھەققىدە نېمىنى، قانداق، نېمىنى ئېتىقاد قىلىش ۋاجىپ ۋە نېمە دۇرۇس بولىدۇ؟ ئاللا تائالا ھەققىدە نېمە ماھال بولىدۇ؟ دېگەندىن ئىبارەت ئاللانىڭ سۈپىتىنى تونۇش. ۋە شۇنىڭغا ئوخشاش پەيغەمبەرلەرمۇ شۇنداق. ئاللانىڭ پەيغەمبەرلىرى ھەققىدە نېمە ۋاجىپ، نېمە دۇرۇس، نېمە ماھال دېگەن ئوخشاش. مەقسەت بۇ يەردە ئاللا تائالانىڭ زاتىنى تونۇش دېگەن گەپ ئەمەس. چۈنكى ئۇ زاتىنى تونۇش، ئۇ بىر ئىشكى، ئۇنىڭ يولى يوق. ئۇ زاتىنى تونۇغىلى بولمايدۇ. بولمايدۇ. چۈنكى تونۇيالمايدۇ-دە. ئاللا تائالانىڭ زاتىنى ۋە كۇنھە ھەقىقەتى ۋە ئاللا تائالانىڭ ھەقىقىتىنىڭ چوڭقۇرلۇقىنى لېكىنلامۇ ئاللا ئۆزى تونۇيدۇ. ئىز لا يەرىپۇ زاتىھى. ئاخشام دېگەندەك زات، بۇمۇ جەمئى مۇئەننەس سالىمنىڭ مۇلھەقاتلىرى بولغاچقا، ئىز لا يەرىپۇ زاتىھى دېدۇق. ئۇ نەسب ھالەتتىن جەر قىلدى يا جەمئى مۇئەننەس سالىم. ئەمما ئۇ زاتىھى ھەقىقەتەن جەمئى مۇئەننەس سالىم بولمىسىمۇ، شۇنىڭ مۇلھەقاتلىرى. شۇ ۋەجىدىن بۇ يەردە نەسب ھالەتتە جەر قىلدۇقكى، ئىز لا يەرىپۇ زاتىھى دېدۇق. ئىز لا يەرىپۇ زاتىھى ۋە كۇنھە ھەقىقەتىھى ئىللا ھۇۋە. چۈنكى بىلمەيدۇ ئاللا تائالانىڭ زاتىنى ۋە ئاللا تائالانىڭ ھەقىقىتىنىڭ چوڭقۇرلۇقىنى، لېكىنلامۇ ئاللا بىلىدۇ. ئىللا ھۇۋە، ھۇۋە لا يەرىپۇنىڭ پائىلى. كۇنھى ۋە غەۋرى دەپ قويىدۇ، چوڭقۇرلۇقى دېگەندەك كۇنھى. ھەدىس كەلدى، ۋە فىل ھەدىسى تەپەككەرۇ فىل خەلقى ۋە لا تەپەككەرۇ فىل خالىقى فەئىننەھۇ لا تۇھىتۇ بىھىل فىكرەتۇ دەپ. ھەدىس شەرىپ كەلدى دەپ، خەلق ھەققىدە ئويلىنىڭلار. ئاللا تائالانىڭ مەسىلەن خىلقىتى ھەققىدە، ئاسمان، زېمىن، قۇياش، ئاي، دېڭىز، تاغ، دەريا، ئۇچارلىق، پۈتۈن ئاپاقى ئالەم، ۋە فى ئەنفۇس، ۋە نېمىدە، ئەتراپى ئالەم ۋە ئۆزۈڭ نەپسى، ئۆزىنىڭكى نېمىسى، دەلائىل ئاپاقىيە ۋە دەلائىل ئەنفۇسىيە دەيمىز يەنە. ئەتراپ ئالەمدىكى دەلىللەر ۋە ئۆزىمىزنىڭ ۋۇجۇدىدىكى دەلىللەر. دەلائىل ئاپاقىيە ۋە دەلائىل ئەنفۇسىيە. مۇشۇ نېمە بولغان، مۇشۇ ھەقتىكى ئاللا تائالانىڭ مۇشۇ نېمە دەلائىل ئاپاقىيەگە نېمە بولغان، پىكىر يۈرگۈزۈڭلار خەلقتە. مەيلى ئۇ خەلقچۇ، دەلائىل ئاپاقىيە بولسۇن، مەيلى دەلائىل ئەنفۇسىيە بولسۇن، ئاللانىڭ خىلقىتىغا ھەققىدە، ئاللا تائالا ياراتقان مۇشۇ مەخلۇقات ھەققىدە پىكىر يۈرگۈزۈڭ. ئەمما خالىق تائالا ھەققىدىچۇ پىكىر قىلماڭ. ۋەلا تۇپەككىرۇ فىل خالىق. چۈنكى ئىھاتە قىلالمايدۇ، ئۇ خالىق تائالانى پىكىر ئىھاتە قىلالمايدۇ. ئىنساننىڭ كىچىككىنە بىر بۇ نېمىسىچۇ، كاللىسى بۇنى ئىھاتە قىلالمايدۇ. فلا يعرف الله إلا الله. ئاللاھنى پەقەت ئاللاھلا تونۇيدۇ. زاتىنى. شۇڭا زاتىنى تونۇشقا يول يوق، پەقەتلا سۈپەتلىرىنى تونۇشقا بولىدۇ. نېمە ۋاجىپ بولىدۇ، نېمە دۇرۇس، نېمە مۇھال بولىدۇ دېگەندەك سۈپەتلىرىدە نېمە قىلىمىز، پىكىر يۈرگۈزىمىز، سۈپەتلىرىنى تونۇشقا بولىدۇ، ئەمما زاتىنى تونۇغىلى بولمايدۇ دەيدۇ. وترك الإدراك إدراك، والبحث في الذات إشراك سبحانه وتعالى. ئەم ئىدراكنى تەرك ئەتكەنلىكنىڭ ئۆزىنىڭ ئۆزى بىر ئىدراك. مەن ئاللا تائالانىڭ زاتىنى بىلدىم دېگەن گەپلەرنى تۇرۇپتۇ. بۇ بىلدىم دېيىش توغرا ئىش ئەمەس دەپ، ئاللا تائالانىڭ زاتىنى بىلسەم بولدى دېگەنلىكىڭىز، چۆرۈپ تاشلاپ قويغانلىقىڭىز ئۇ بىر ئىدراك. بۇ بىر ئىلىم دەيدۇ. ئاللانىڭ زاتىنى بىلىشنى تاشلاپ قويغانلىقىمىز ئۇ بىر بىلىش، ئۇ بىر ئىدراك. تۇرۇپتۇ، مەن زاتىنى بىلىپ بولالمايمەن، مەن سۈپىتىنى بىلسەم بولىدۇ، مەن سۈپىتى ھەققىدە پىكىر يۈرگۈزەي دېيىش، بۇ بىر ئىدراك، بۇ بىر ئىلىم. ئاللا تائالانىڭ زاتى ھەققىدە بەھس، مۇنازىرە قىلىپ، بۇنى كوچىلاپ قىلغانلىقىمىز ئاللا تائالا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شېرىك كەلتۈرگەنلىك دەيدۇ. دېمەك، ئەمدى بۇ كىچىك مەسىلە ئەمەس-دە بۇ. شۇڭا زات ھەققىدە پىكىر يۈرگۈزمەسلىك، ئاللا تائالانىڭ بەلكى سۈپىتىنى تونۇش، مەرىپەتلەر مۇھىم مەقسەت بۇ يەردە ئاللانىڭ سۈپەتلىرىنى تونۇش، نېمە ۋاجىپ، نېمە دۇرۇس، نېمە مۇھال دېگەن ئوخشاش دەيدۇ. لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير. ئۇ بىلەلمەيدۇ ئاللا تائالانىڭ زاتىنىچۇ، بۇ كۆزلەر بىلەلمەيدۇ. بۇ كۆز ئىنسانلارنىڭ. ئۇ ئاللا بەلكىم ئەكسىچە قانداق بولىدۇ؟ بۇ كۆزلەرنى بىلەلەيدۇ، بىلىدۇ. وهو اللطيف الخبير. ئۇ ئاللا ھەممىدىن خەۋەردار، لەتىپ بولغان زاتتۇر. والمراد إذن بمعرفة الله تعالى معرفة صفاته وأسمائه وسائر أحكام الألوهية، لا معرفة ذاته وكنه حقيقته. مەقسەت بۇ ۋاقىتتا ئاللا تائالانى تونۇش بىلەن بولغان مەقسەت ئاللانىڭ سۈپەتلىرىنى، ئىسىملىرىنى تونۇش دېگەن بولدى دەيدۇ. ۋە ئۇلۇھىيەتنىڭكى ئەھكاملىرىنىڭ باشقىسىنى تونۇش. بۇ ئاللا تائالانىڭ زاتىنى تونۇش دېگەنلىك ئەمەس. ھەقىقىتىنىڭ چوڭقۇرلۇقىنى تونۇش دېگەن گەپ ئەمەس بۇ. ئۇلۇھىيەتنىڭ ھۆكۈملىرىنى تونۇش، ئىسىم سۈپەتلىرىنى تونۇش، ئۇنى تونۇش. مەرىپەتتىن بولغان مەقسەت شۇ دەيدۇ. الدليل على وجوب معرفة الله قوله سبحانه وتعالى: فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك دېگەن بىر ئايەت بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى، ئاللا تائالانى تونۇشنىڭ ۋاجىپ كېلىدىغان دەلىل نېمە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، فاعلم أنه لا إله إلا الله. بىل. ئەي بىلگۈچى ياكى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. شۇنىڭ چوقۇم يوق. ئاللاھتىن باشقا ئىلاھ يوق. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك. ئانىڭدىن كېيىن گۇناھىڭنىچۇ، گۇناھىڭغا مەغپىرەت تەلەپ قىل. دېمەك، مەغپىرەت تەلەپ قىلىشنىڭكى دەسلىۋى ئاچقۇچ نېمە، قايسى ئىشىكلىكىنى ئەۋۋەل ئاللانىڭ بىرلىك بارلىقىنى بىلىش. بىلىپ بولغاندىن كېيىن ئەنكىن مەغپىرەت تەلەپ قىل، گۇناھىڭدىن ئەنكىن كەچۈرۈم تەلەپ قىل دەيدۇ. ئاللانىڭ بىرلىك بارلىقىنى بىلمەي تۇرۇپ كەچۈرۈم تەلەپ قىلىش، گۇناھىنىڭ مەغپىرىتىنى تەلەپ قىلىشنىڭ ئۆزى بۇ ئەبەس بولىدۇ-دە. ئەۋۋەل بىلىش مانا. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك. ئەنە، واستغفر لذنبك. بۇ ئىككىنچى بولۇپ كەلدى-دە، اعلم بىرىنچى بولۇپ كەلدى. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك. ئاللا تائالانىڭ مەرىپىتىنى تونۇشنىڭ ۋاجىپ كېلىدىغان دەلىل مۇشۇ دەيدۇ. وإجماع الأمة على وجوب الإيمان ودعوة المخالفين إلى الإيمان وعلى وجوب الفروع كالصلاة والصوم وما لا يتم الواجب إلا به فهو واجب. ۋە ئەمدى ئىمانغا، ئىمان كەلتۈرۈشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىگە ئۈممەتلەرنىڭ ئىجما قىلىشى ۋە ئىمانغىچۇ مۇخالىپلارنى ئىمانغا دەۋەت قىلىش ۋە ئەھكامى شەرئىينىڭكى شاخچە مەسىلىلىرىنىڭ ۋاجىپ ئىكەنلىكىگە بۇ مۇخالىپلارنى دەۋەت قىلىش نېمىدۇر؟ مەسىلەن، ناماز، رامازان دېگەنگە ئوخشاش. ۋە ئەمدى بىر نەرسىكى، بۇ ۋاجىپ تامام بولمايدۇ، لېكىنلا بۇ ۋاجىپ بىلەن تامام بولىدۇ. وما لا يتم الواجب إلا به فهو واجب. بىر نەرسىكى تامام بولمايدۇ، ۋاجىپ، لېكىنلا شۇ نەرسە بىلەن تامام بولغان بولسا، چوقۇم بۇ نەرسە ۋاجىپ دەيدۇ. ما لا يتم الواجب إلا به فهو واجب. مەسىلەن، قانداق بىر ۋاجىپ، بىر نەرسىكى تامام بولماي ۋاجىپ، لېكىن شۇ نەرسىلەر تامام بولغان بولسا، ئەلۋەتتە، ئۇ نەرسىنىڭ ئۆزىمۇ ۋاجىپ بولىدۇ. بۇنىڭغا مىساللار يامان جىقتى، مەسىلەن، ئىماننىڭكى ۋاجىپ ئىكەنلىكى، ئىمان ۋاجىپ. ئىمان ۋاجىپ. مۇشۇ ئىماننىڭ ۋاجىپلىقى تامام بولمايدۇ، لېكىنلام نېمە بىلەن تامام بولىدىكەن؟ ئاي، ئىلىم بىلەن. فاعلم أنه دېگەن ئىلىم بىلەنكەن. ئانداق بولمىسا، ئۇ ئىلىمنىڭ ئۆزى ۋاجىپ دېمەكتە. فاعلم دېگەن ئايەتنىڭ مۇقتىزاسىغا بىنائەن، ئۇ نېمە؟ ئۇ ئىلىم ۋاجىپ. رأي العلماء في طريق وجوب المعرفة. مەرىپەتنىڭ ۋاجىپ ئىكەنلىكىگە، ۋۇجۇبنىڭ يولى ھەققىدىكى ئۆلىمالارنىڭ كۆز قارىشى دەيدۇ. ذهب الأشاعرة إلى أن معرفة الله تعالى واجبة بالشرع، وكذلك سائر الأحكام، إذ لا حكم قبل ورود الشرع لا في الأصول ولا في الفروع. فعند أهل السنة الحسن ما حسنه الشرع، والقبيح ما قبحه الشرع. ئەمدى ئەشائىرىلەر بار دېيىش، شۇنىڭغا بار دېيىش، چوقۇم ئاللا تائالانى تونۇش نېمىدۇر؟ شەرئىي بىلەن ۋاجىپ بولغۇچىدۇر دەيدۇ. شەرئىي بىلەن ۋاجىپ بولىدۇ. ئۇنىڭغا ئەقىلنىڭ ھېچقانداق دەخلى-دارىسى يوق دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ئەھكامنىڭ قالغانلىرىمۇ شۇنىڭغا ئوخشاش نېمە؟ شەرئىي بىلەن ۋاجىپ بولىدۇ. ئۇ ئەقىلنىڭ بىلەن ئۇ ھېچقانداق نېمىسى بولمايدۇ دەيدۇ. ھەممىسى نەقىل بىلەن ۋاجىپ، ئەقىل بىلەن ئەمەس. چۈنكى يوق ھۆكۈمچۇ شەرئىي كېلىشتىن بۇرۇن، ۋالا يىلتىزلىق مەسىلىلەردە، ئۇسۇللاردا، ولا في الفروع، ۋالا شاخچە مەسىلىلەردىچۇ شەرئىي كېلىشتىن بۇرۇن ھۆكۈم دېگەن نەرسە يوق. ئۇ ھارام، نېمە، ۋاجىپ، سۈننەت، پەرز، ئۇ بۇ دەپ مۇنداق سۈپەتلىنىدىغان ھۆكۈم يوق. شەرئىي كېلىشتىن بۇرۇن ھۆكۈم يوق. مەيلى ئۇ يىلتىزلىق مەسىلىلەردە، ئۇسۇلىي مەسىلىلەردە بولسۇن، ۋەلا شاخچە مەسىلىلىك، پۇرۇئات مەسىلىلەردە بولسۇن. ئەھلى سۈننە قارىشىدا ھەسەن دېگەن نېمە؟ گۈزەللىك دېسە، ئۇنى شەرئىي شۇنداق مەن چوقۇم گۈزەل، ياخشى دېگەن بولسا ياخشى بولىدۇ. سەت، كۆرۈمسىز دېگەنچۇ، شەرئىي شۇنداقمۇ كۆرۈمسىز سەت دەپ بەرگەن بولسا، سەت كۆرۈمسىز بولىدۇ. ئەمما سىزنىڭ ئەقلىڭىز بۇنچىلىك خۇلا ھۆكۈم چىقىرىپ، ئەمما ئەقلىمگە قارىغاندا ماۋۇ سەل چىرايلىقتەك قىلدى، بۇ چىرايلىقكەن. ئەمما ئەقلىمنىڭكى تەقەززاسىغا بىنائەن، ئەقلىمنىڭكى چىققان ھۆكۈمگە قارىغاندا، ما سەل سەتتەك قىلدى، بۇ سەتكە ئوخشايدۇ دەپ قالماڭ. شەرئىي ئۇنى بەكىتىپ بېرىدۇ. شەرئىي بىر نەرسە گۈزەل دەپ ھۆكۈم چىقىرىپ بەرگەن بولسا گۈزەل بولىدۇ، سەت دەپ ھۆكۈم چىقارغان بولسا سەت بولىدۇ دەيدۇ. بۇ ئەشائىرىلەر مەزھىپىنىڭ كۆز قارىشى شۇ. دېمەك، ئاللا تائالانىڭ مەرىپىتى شۇ شەرئىي بىلەن ۋاجىپ، ئەقىللەن ئەمەس دەيدۇ. وذهبت المعتزلة إلى أن الأحكام كلها ثبتت بالعقل، وأما الشرع فإنما جاء مقررا ومؤكدا لما أثبته العقل، وهذا بناء على مذهبهم في التحسين والتقبيح العقليين، فعندهم أن الحسن هو ما رآه العقل حسنا، والقبيح هو ما رآه العقل قبيحا. مۇئتەزىلىلەر مەزھەپلىرى بار. مۇئتەزىلىلەر مۇشۇ، بۇ ۋاسىل ئىبن ئەتا دەپ بىر كىشى، مەدىنە مۇنەۋۋەرىدە ھىجرىيەنىڭ 84-يىلى تۇغۇلغان كىشى بۇ. بۇ ئۇستاز ھەسەن بەسرىنىڭكى بۇ شاگىرتى بولغان كىشى بۇ. بۇنىڭدا بۇ ھەسەن بەسرىنىڭكى ئۇستازىنىڭ ئالدىغا بىر ئىلمىي سەھنە، ئىلمىي ھەلقىنىڭ ئۆزىدە جامائەتلەردىن بولغان بىرسى بىر سوراپ، بىر سوئال بىلەن كېلىدۇ-دە، ئەي مۇسۇلمانلارنىڭكى ئىمامى، بىر گۇناھ، چوڭ گۇناھ ئىرتىكاب قىلغان ئادەم جەننەتكە كىرەمدۇ، دوزاخقا كىرەمدۇ دەپ ئىمام ھەسەن بەسرىگە بۇ سوئالنى تاشلىسا، نېمە دەيدۇ بۇ ۋاسىل ئىبن ئەتا، يەنى بۇ نېمىنىڭكى، مۇئتەزىلىلەر مەزھىپىنىڭكى بايراقدارى، پېشۋاسى، مۇئتەزىلىلەر مەزھىپىنىڭ پېشۋاسى ۋاسىل ئىبن ئەتا. مەدىنە مۇنەۋۋەرىدە ھىجرىيەنىڭ 84-يىلى تۇغۇلغان ئادەم. بۇ ئادەم دەيدۇ-دە، بۇ ئۇستاز ھەسەن بەسرى جاۋاب بېرىشتىن بۇرۇنلا ئاقساقاللىق قىلىپ، ياق، بۇ مۇسۇلمانمۇ ئەمەس، كاپىرمۇ ئەمەس، جەننەتكىمۇ كىرمەيدۇ، دوزاخقىمۇ كىرمەيدۇ. بل هو في منزلة بين المنزلتين. بۇ دوزاخ بىلەن جەننەتنىڭكى ئوتتۇرىسىدا بۇ. مۇسۇلمان ئەمەس، كاپىر ئەمەس دەيدۇ-دە. ئەسلى سوئال ئىمام ھەسەن بەسرىغا، ئۇستازىغا قارىتىلغان. ئۇنى ئۇ جاۋاب بېرىۋېتىپ، لېكىنلا بۇ لەڭگۈش پاچاق جاۋاب بىلەن، لېكىنلا ئۇ ئىلمىي ھەلقىدىن چېكىنىپ، ئۇ نېمىنىڭكى، مەسچىتنىڭكى، مەدرىسىنىڭكى شۇنداق لېكىنلا بىر بۇلۇڭغا، بىر بورىدەكمۇ بىر نەرسىنى تارتىپ لېكىنلا لاتىدەك، ئاشەگە لېكىنلا نېمە قىلىۋالىدۇ-دە. ئاشەنى مەركەز قىلىپ، مۇئتەزىلە دېگەن، ئەتەزەلە دېگەن، ئەتەزەلە، يەتەزىل ئايرىلغان مەنىدە ئەسلى لۇغەت مەنىسى. نەدىن قانداق ئايرىلسا، ئاشۇ ئىلمىي ھەلقىدىن، ھەسەن بەسرىنىڭكى ئىلمىي ھەلقىسىدىن، ئاشۇ تامنىڭ بۇلۇڭى شۇنداق لېكىنلاملا، بىر نەرسە شۇنداق بىر لاتىپسىدەك، بورىدەك بىر نەرسىنى تارتىپ لېكىنلاملا، ئۆزىگە شۇنداقلا ئايرىلىپ، ئاشۇغا نېمە قىلىۋالدى، بۆلۈنۈۋالدى، ئايرىلىۋالدى. شۇنىڭدىن ئېتىبارەن بۇ مۇئتەزىلە پىرقىسىنىڭكى نېمىسى، بۇ خىل جامائە، بۇ خىل پىرقە شەكىللەندى. مەيدانغا كېلىپ قالغان بولدى. مۇشۇ ھىجرىيە 84-يىلى مەدىنە مۇنەۋۋەرىدە تۇغۇلغان ۋاسىل ئىبن ئەتا دېگەن بۇ كىشىنىڭكى بايراقدارلىقى بىلەن مۇشۇ كىشىنىڭ تۈرتكىلىكى ئاستىدا بۇ مەزھەپ مەيدانغا چىقىپ قالدى. بۇلارنىڭكى قارىشى شۇ ئەنە. نېمە دەيدۇ بۇ مۇئتەزىلە مەزھىپى؟ باردى مۇئتەزىلە شۇنىڭغا باردىكى، چوقۇم ئەھكامنىڭ ھەممىسى ئەقىلدىن سابىت دېگەنگە باردى. شەرئىينىڭ ھېچقانداق نېمىسى يوق، شەرئىيگە ياردەمچى، ۋەلئىيازۇبىللا دېگەندەك. ئەمما شەرئىچۇ چوقۇم كەلدى بۇ شەرئىي مقررا ومؤكدا لما أثبته العقل. ئۇنى ئەقىل بەكىتىپ قويغان نەرسىنى مۇنداق بىر كۈچلەندۈرگۈچى، مۇنداق بىر تەكىتلىگۈچى، بېكىتكۈچى كەلدى. ئەسلى ئۇنى ئەقىل ئاساس، ئەقىل بەكىتىپ قويغان ئۇنى. ئۇ ئەقىل مۇنداق بىر نېمە، شەرئىي ياردەمچى قاتارىدا كەلدى. بۇ ئەقىل ئاساس ئاستى. ئەقىل بەكىتىپ قويغان نەرسىنى تەكىتلەش يۈزىسىدىن كەلدى شەرئىي دەپ، ئۇلار ئەقىلنى بىرىنچى ئورۇنغا، ئاساسىي ئورۇنغا، شەرئىينى ياردەمچى ئورۇنغا چۈشۈرۈپ قويدى-دە، بۇ مۇئتەزىلىلەرنىڭكى بۇ پىرقىلەر. وهذا بناء على مذهبهم في التحسين والتقبيح العقليين. بۇ ئۇلارنىڭكى مۇشۇ تەھسىن ۋە تەقبىھ دېگەن مەزھىپىگە بىنائەن مۇشۇنداق قالدى. بۇ تەھسىن ۋە تەقبىھ بۇ مەزھەپچۇ، بۇمۇ ئىككىلىسى ئەقلىي بىر مەزھەپكەندە، ئەقلىي بىر كۆز قاراش بۇ. مەسىلەن، ئۇلارنىڭ قارىشى دەيدىكەن، چوقۇم گۈزەللىك دېگەن، أن الحسن هو ما رآه العقل حسنا. گۈزەللىك دېگەن ئەقلىڭىز بىر نەرسىنى گۈزەللىك دەپ سانىغان بولسا، ئەقىل ئۇ گۈزەل دەيدىكەن. قەبىھ دېگەنچۇ، ئەقىل ئۇ نەرسىنى قەبىھ دېگەن بولسا، قەبىھ دەيدىكەن. ئۇنىڭغا بىنائەن ئەقلىي ئاساس، شەرئىي ياردەمچى دەيدىكەن. خوش. ئەمدى، وعندهم أنه إذا أدرك العقل، وعندهم أنه إذا أدرك العقل حسن شيء حكم بوجوبه، ووجب أن يجيء الشرع فيه مطابقا لما حكم به العقل. ئۇ مۇئتەزىلە جامائەسىنىڭ قارىشىدا، مەسىلەن، ئۇ پىكىر قانداق دېسە، چوقۇم قاچان ئەقىل بىر نەرسىنىڭ گۈزەللىكىنى بىلسە ۋە ئاشۇ نەرسىنىڭ ئۇنى گۈزەللىكىنى بىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭ ۋۇجۇبلۇقىغا ھۆكۈم قىلسا ۋە قانداق بولىدۇ دېگەندە، ئۇ ۋاجىپ بولىدۇ. شۇنى كەلگەن شەرئىي ئاشۇ شەيئىدىچۇ ئەقىل ئېنىق ھۆكۈم قىلىپ بولغان نەرسىگە ماس كەلگەن، ماس كېلىدىغان بولىدۇ. ئەقىل ئارقىدىن كېلىپ، ئۇنىڭغا ئۇيغۇن كەلگەن بولىدۇ. ھەرگىز نېمە بولالمايدۇ، ئەقىل ئۇنىڭدىن يا ئارتۇق ياكى تۆۋەن مۇنداق قىلىپ قويالمايدۇ. ئەقىل ئاشۇنىڭغا ئۇيغۇن كېلىپ، ئارقىدىن قوشۇمچە بولۇپ كېلىپ، نېمە بولىدۇ؟ ئەقىل ھۆكۈم قىلىپ بولغان نەرسىگە شەرئىي ئىككىنچى رەتتە مۇنداق مۇتابىق كېلىش ۋاجىپ بولىدۇ دەيدىكەن. وذهب الماتريدي، ئەبۇ مەنسۇر ماتۇرىدى، بۇ كىشى بىزنىڭ شۇ ماۋارائۇننەھر تەرىپىدە، ھىجرىيەنىڭ 333-يىلىمۇ ئۆلۈپ كېتىدۇ بۇ كىشى. ماۋارائۇننەھر دېگەن شۇ قايسى دېگەندەك، ئۆزبېكىستان، ھازىرقى ئافغانىستان، تۈركمەنىستان، ئىراننىڭكى مەلۇم شۇ تۆت دۆلەت ئارىسىدىراق بىر يەرلەر ماۋارائۇننەھر. شۇ بىز تەرەپلەردە، بىزنىڭ شەرق دىيارىدا، ئاسىيانىڭكى ئەڭ تۈزلەڭلىكىدە مەيدانغا كەلگەن كىشى. وذهب الماتريدي ومن شايعه إلى أن معرفة الله تعالى يدرك وجوبها العقل. ئىمام ماتۇرىدى بار-دە، ومن شايعه، ۋە ئۇ ماتۇرىدىغىچۇ قوللاشقانلار، قولداش بولغانلار، مەسىلەن، ماتۇرىدىچىلەر، ومن شايعه دېگەننى. شۇنىڭ ۋاردىكى چوقۇم ئاللا تائالانى تونۇش دېگەن گەپ ئىدراك قىلىدۇ. ئۇ تونۇشنىڭ ۋاجىپلىقىنى ئەقىل ئىدراك قىلىدۇ. لېكىن مۇئتەزىلەدىن پەرق ماۋۇ. لكن على معنى أنه لو لم يرد الشرع لأدرك العقل ذلك استقلالا لكونه أمرا واضحا، ولم يبنوا ذلك على التحسين العقلي كما فعل المعتزلة، فالمذاهب في مسألة المعرفة ثلاثة. لېكىن ئەمدى بۇ شۇ ماناغا بىنائەنكى چوقۇم ئەگەر شەرئىي كەلمەي قېلىپ قالسا، ئەقىل ئاشۇنى مۇستەقىل ئىدراك قىلىدۇ دەيدۇ. ئىمام ماتۇرىدىنىڭ سۆزى. ئەگەر شەرئىي كەلمەي قېلىپ قالسا، شەرئىي بولسا، شەرئىي ئۇنىڭ ھۆكۈم چىقىرىدۇ. شەرئىي بېكىتىپ بېرىدۇ ئۇنى، ياكى ھەسەن يا قەبىھ دېگەن گەپلەرنى. ئەگەر شەرئىي كەلمەي قېلىپ قالسا، شەرئىيدىن بىر نېمە بولمىسىچۇ، ئۇ ۋاقىتتا ئەقىل ئۇنىڭغا ئىدراك قىلىدۇ، مۇستەقىل ھالەتتە ئىدراك قىلىدۇ دەيدۇ. لأدرك العقل ذلك استقلالا. ئۆز ئالدىغا مۇستەقىل ئەقىل ئىدراك قىلىدۇ. قاچان شەرئىي كەلمىسە دەيدۇ. ما پەرقى شۇ مۇئتەزىلەلەر. مۇئتەزىلەلەر شەرئىي كەلگەندىمۇ ئەقلىي ئاساس، شەرئىي مۇئەككىد، مۇقەررىر. مۇنداق بولۇپ كېلىدۇ دېگەن مۇئتەزىلەلەر. ماۋۇ ئىمام ماتۇرىدى ياق. شەرئىي كەلمەي قالغاندا ئەقىل ئاشۇنى مۇستەقىل ئىدراك قىلىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇ مەسىلىنىڭكى، ئاشۇ مەسىلىنىڭ ناھايىتى روشەن بىر ئىش بولغانلىقىنى جەھەتتە. أدرك العقل ذلك دېگەن، ئاشۇ لكونه دېگەن ذلك. ئاشۇ ئىشنىڭ روشەن ئىش بولغاچقا، روشەن بىر ئەمر بولغاچقا، ئەقىل ئۇ ۋاقىتتا شەرئىي كەلمەي قېلىپ قالسا، ئەقىل ئىدراك قىلىدۇ. ئەمما ئۇ ماتۇرىدى مەزھەپتىكىلەر، ولم يبنوا، چۈنكى ئىمام ماتۇرىدى، ئەبۇ مەنسۇر ماتۇرىدى يالغۇز ئەمەس-دە. شۇڭا لم يبنوا دېدى، ئۇنىڭ نۇرغۇن ماتۇرىدىچىلىرى بار، نۇرغۇن ئۇنىڭكى ئىزباسارلىرى بار. بىر جامائەت قارىتىلغان، بىر جامائەتتە بۇمۇ. شۇڭا لم يبنوا دېيىش شۇ. ئەمما بىنا قىلمىدى بۇ ماتۇرىدىچىلەر ئاشۇ نېمىنى، ئىدراكنى تەھسىنىل ئەقلىغا، قانداقكى مۇئتەزىلىلەر بارغانغا ئوخشاش، بۇ ھېلىقى ئەقىل گۈزەل دەپ سانىسا گۈزەل بولىدۇ، قەبىھ دەپ سانىسا تەقبىھىل ئەقلى، تەھسىنىل ئەقلى، تەقبىھىل ئەقلى دېگەن ما بابقا بارمىدى ئۇلار دەيدۇ. ئۇنى بۇ تەھسىنىل ئەقلىغا قۇرمىدى. كىم؟ ماتۇرىدىچىلەر. پەرقىمىز شۇ دەيدۇ. ئەمدى بۇ مەزھەپلەر، بۇ مەرىپەت مەسىلىسىدىكى مەزھەپلەر ئۈچ. الأول مذهب الأشاعرة، وحاصله أن جميع الأحكام ومنها معرفة الله تعالى إنما ثبتت وجبت بالشرع ويكلف بها العقلاء، أي بشرط العقل. بىرىنچىسى، ئەشائىرىلەر مەزھىپى. بۇ مەزھەپنىڭكى خۇلاسىسى، وحاصله دېگەن ئۇ مەزھەپنىڭ خۇلاسىسى، چوقۇم ھۆكۈملەرنىڭ ھەممىسى، ئاي ھۆكۈملەرنىڭ قاتارىدىندۇر، ھەتتا ئاللا تائالانى تونۇش دېگەن ئەڭ چوڭ ھۆكۈممۇ، ھۆكۈملەرنىڭ ھەممىسى چوقۇم سابىت بولدى، بېكىتىلدى بۇ ھۆكۈم، ۋاجىپ بولدى، شەرئىي بىلەن بېكىتىلدى. بىز ئەقىل بىلەن ئەمەس، ئەقىلنىڭ قىلچە دەخلى-تاجىلىقى يوق، دەيدۇ. ئەقىل دېگەن مۇنداق بىر ياردەمچى، شەرئىي ئاساس ئەقىل مۇنداق بىر قوشۇمچە ياردەمچى دەيدۇ. تەكلىپ بېرىلىدۇ، تەكلىپ بېرىلىدۇ. ئاشۇ ئەھكامغا ئەقىللىق كىشىلەرنى تەكلىپ بېرىلىدۇ. ئوقالا، ئاقىل، بالىغ، نېمە دېگەندەك، بىر قانچە بىلەن ئوقالا ئاقىل كىشىلەرگە تەكلىپ بېرىلىدۇ. يەنى، أي بشرط العقل، يەنى ئەقىل بولۇش شەرتى بىلەن تەكلىپ بېرىلىدۇ ئەھكامغا. ئەمما بۇ نېمە قاتارىدىن ئەمەس، بۇ ئەقىل، ھېلىقى، بۇ مەزھەپ مۇئتەزىلىلەر بارغانغا ئوخشاش قارىغاندەك، بۇ ھېلىقى، مەرىپەتنىڭكى ئاساسى ئەقىل ئەمەس. مەرىپەتنىڭ ئاساسى شەرئىي دېمەك. پەقەتلا ئەقىل بۇنىڭ بىلەن قانداق قىلىپ تەكلىپ بېرىلىدۇ ئاشۇ ئەھكامغا ئوقالانى، يەنى ئەقىل بولۇش شەرت بىلەن دەيدۇ. ئەگەر ئاقىل بولمىغاندا، ئۇنىڭدىن بۇ نېمە چۈشۈپ كېتىدۇ تەكلىپ. والثاني مذهب الماتريدية، وحاصله أن معرفة الله وحدها ثبتت بالعقل المستقيم الخالي من الهوى والتقليد، وعدم اعتبار العقل سبيلا لمعرفة الله يكون إهمالا له ولوظيفته التي هي النظر والتفكير. أما سائر الأحكام فلا تثبت إلا بالشرع. ئىككىنچىسى، ئەبۇ مەنسۇر ماتۇرىدىنىڭ مەزھىپى قايسى دېسە، بۇ مەزھەپنىڭ گېپىنىڭ خۇلاسىسى چوقۇم ئاللا تائالانىڭ ئۆزىگىنەك تونۇش، ۋەھدە دېگىنى ئاللا تائالانىڭ پەقەت ئۆزىگىنەك تونۇش، پەقەت ئاللانىڭ ئۆزىنى تونۇش سابىت بولىدۇ بۇ بىلەن ساغلام، راۋرۇس بىر ئەقىل بىلەن، تۇراقلىق ساغلام بىر ئەقىل بىلەن سابىت بولىدۇ. بلەلكى ھاۋايى ھەۋەستىن خالىي بولىدىغان، قارىغۇلارچە ئەگەشمىچىلىكتىن خالىي بولىدىغان، مۇنداق ساغلام، مۇستەقىم بىر پىكىر بىلەن، ئەقىل بىلەنچۇ سابىت بولىدۇ دەيدۇ. ئەمدى ئەقىلنى ئاللا تائالانى تونۇش ئۈچۈن نېمە قىلماسلىق، ئەقىلنى ھېلىقى ئاللا تائالانى تونۇش ئۈچۈن بىر يول دەپ ئېتىبارغا ئالماسلىق، ئۇ ئەقىلنىڭ ۋەزىپىسىنى، ئۇ ئەقىلنى ۋە ئەقىلنىڭ ۋەزىپىسىنىچۇ ئىھمال قىلغانلىق بولىدۇ، بوشىتىۋاتقانلىق بولىدۇ. ئەقىلنى ئىشتىن بوشىتىپ قالغانلىق بولىدۇ دەيدۇ. ئەقىلنىڭ ۋەزىپىسىنىچۇ ئىھمال قىلغانلىق بولىدۇكى، ئۇ ۋەزىپىچۇ نېمىسى؟ النظر والتفكير. ئاللا تائالانىڭكى قۇدرەت، مۇشۇ كائىنات ئالىمىدىكى ئۆزىنىڭ قۇدرەت كامالىنى كۆرسىتىپ بېرىدىغان ئاجايىپ، غارايىپ، مۇشۇ ئالامەت ۋە ئاسارلىرىغا نەزەر قىلىش ۋە تەپكىر ۋە ئۇ ھەقتە پىكىر يۈرگۈزۈشتىن ئىبارەتتى بۇ ۋەزىپە. بۇ ئەقىلنىڭكى بۇ ۋەزىپىسىنىچۇ ئىھمال قىلىپ، بوشىتىپ قويغانلىق بولىدۇ دەيدۇ. نېمە قىلغانلىق؟ ئەقىلنى ئاللا تائالانى تونۇش ئۈچۈن بىر يول دەپ ئېتىراپ قىلماسلىق. شۇڭا ئاللا تائالانى تونۇشنىڭ ئۆزى پەقەتلا ئەقىل بىلەن سابىت بولىدۇ. ساغلام ئەقىل بىلەن. كى ھاۋا ۋە تەقلىدتىن خالىي بولغان. ئەقىلنى ئاللا تائالانى تونۇش ئۈچۈن يول دەپ ئېتىبارغا ئالماسلىق، ئۇ ئەقىلنىچۇ ئىشتىن بوشاتقانلىق قىلىدۇ ۋە ئەقىلنىڭ ۋەزىپىسىنى ئىشتىن بوشاتقانلىق، ئۇنىچۇ بوشلۇق قويغانلىق قىلىدۇ دەيدۇ. ئۇ ۋەزىپىسىنى نەزەر ۋە پىكىردە. أما سائر الأحكام فلا تثبت إلا بالشرع. ئەمما باشقا ئەھكاملار، پۇرۇئات، مەسىلىلەر، ئۇ پەقەت شەرئىي بىلەن سابىت بولىدۇ دەيدۇ. بۇ ئەبۇ مەنسۇر ماتۇرىدىنىڭكى مەزھىپى. والثالث مذهب المعتزلة، وحاصله أن الأحكام كلها ومنها معرفة الله تعالى ثبتت بالعقل، وجاء الشرع مبينا ومؤكدا لما أثبته العقل. ئۈچىنچىسى مەزھەپ، مۇئتەزىلە مەزھىپى. ھېلى دېگەندەك شۇ ۋاسىل ئىبن ئاتا بايراقداردىكى مەيدانغا چىققان بۇ مەزھەپنىڭكى، بۇ مەزھەپ، بۇ مەزھەپنىڭ خۇلاسىسى نېمە؟ ئەھكامنىڭ ھەممىسى. ئاشۇ ئەھكامنىڭ قاتارىدىن تۇرىدۇ، ھەتتا ئاللا تائالانى تونۇش، مۇنداق چوڭ بىر مەسىلىلەرنىڭ ئۆزىمۇ ئەقىل بىلەن سابىت بولىدۇ. شەرئىي پەقەتلا ئۇ نەرسىنى بىر بايان قىلىپ بېرىدۇ. ۋە ئۇ ئەقىل بېكىتىپ بولغان نەرسىنى تەكىتلەپ بېرىدۇ. ئەسلى ئەقىل ئۇنى ئورۇنلاشتۇرۇپ بولغان، ئورۇنلاشتۇرۇپ بولغان نەرسىنى، مۇشۇنداق دەپ، ھېلىقى مۇئەككىد، ھېلىقى تابىئ، قوشۇمچە ئەگەشكۈچى قاتارىدا ئەقىل نېمە قىلىپ بېرىدۇ؟ شەرئىي ئەگەشكۈچى قاتارىدا تەكىتلەپ بېرىدۇ. ئەسلى ئەقىل بېكىتىپ بولغان، مۇنداق بولىدۇ، دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا مۇشۇنداقراق بولسۇن. قالدى دەرسىمىزنىڭ داۋامىنى ئەتە داۋام قىلىشقا بولايلى ئىنشائاللا. وآخر دعوانا الحمد لله رب